yapmayacağız. Mağar buzarak çiziyor. Gel ama buzarak. Bayağı sol bari takım buzarak. Lakı. Sen sana gidip şu adı giy. Aslında dü. Bakın hoşunu içeride yazıcık cama. Kobri mülya kori mülez gori ma paçan kalan cecir. Kale cade aşık kampan. Yaşar kuncayır. Kodaysın rut tuvar tatyaz gori cecir ikasan. سچ سے کشمیری زبان میں ججیر کہا جاتا ہے اور یہ ججیر کشمیر کی ثقافت کا ایک حصہ ہے کہا جاتا ہے کہ یہ ججیر جو ہے ہر ایک محفل کا حصہ ہے چاہے شادی ہو چاہے تعزیت ہو کہیں پہ ہر ایک جگہ اس کا استعمال ہوتا ہے اور آج ہمارے ساتھ وہ شخص موجود ہے جو اس کا کاروبار کرتے ہیں ان سے بات اور جانتے ہیں اس کے بارے میں اور کس طریقے سے لوگ لیتے ہیں اور خصوصی کون کون لوگ اس کا استعمال کرتے ہیں جو گڑنی ختم محفل تھی گڑنی کا آج توجہ تھا اس کے ہم وقت گڑنی سے دفعہ آنسا جی ہے تو شہدی آج پرس کن جا چی ججیر پکا آج نیچی نیو آج نیچی واز واز آج آج سے واز خطر ججیر آج دن سے واز خطر ججیر نرچی دیسا ججیر دیسا یہ وقت ہر پیٹ میں وہ دیتا وائرہ کال یہ پیٹ نیوان ایسی ججیر دی نرچی دی یہ شو چالو یہ روزن بند کین یہ روزن بند کین کشیرن ثقافت ہے یہ پرس کن جایا سا نبری چی چوان نبری تی چی چوان مگر تا چوان کم پہن یہ چی جادی موشو یا سا لکر تی چی چوان مجھے مگر بزرگ چی زیاد جاد چوان بزرگ گویا سوز گڈ پٹ بزار گئی لاکچ جوان ان کی جوان سگریٹ مگر ان بزرگ چاسا ان چلا با گڈ ان سایہ گئی پیات گچ ما ما چکن دفن ان سا گڈ گئی یہ یا شو ہے اس کا یہ گڈ نہیں چ جگر گسان کھڑا گرونٹ کرے زیادہ آش کم پان تھوڑا مگر چلان آج جگر چلان مگر گون چ گامن میں زیادہ شہر میں تھوڑا اس میں چ لکش جگر تے تم تچ لکش جگر نو تم تچ تموک چوان وارن جائیں چ زنان وش میں وارن جائیں تموک چوان تے تم تچ نیوا جگر یا سا جا چ نیوا مار زنان چ مسترات نیوا کام سارے چ نیوا کے کو تھوڑا چ کان کان نیوا کان کا چ چوان اے چ کدا حقار مگر اے چن کان یم شو دا آج چ دا مطلب گو وش چن ولائی شو دا چارچان یا بار تمو تا سچ چوان تم تا چچ پنا تے سٹیا شو سٹا بگای اے چلو جی دیت شو دگی اس چلو د مگر ہچن چادا یا سچ چوان اون مزورن مزور اس ججیر تے مست گج ججیر اشی ما جتا تلز مزور سو کت دی ججیر سچ چوان اس تلان کی یو سی ججیر ایش صاف ایش روگنی ات پنوان چومنی سی تروگان چ دگان چومنی چو واریا قصا سان یوس بیا ججیر چ ساده سو چھ ساد ججیر آسان تو سو چھ وان ساد پڑ بنان یا چھ لگان جا جا تور کونج مز آسان گڑ اخ پاک پتہ بیا اخ پاک اچھ لگان پتہ گڑ تر روگن کار چلم چھ کے چھ چلم یہ چھ ساد بیا یہ چھ الگ یہ چھ الگ پڑ بنان تما الگ بناو تے یس یہ نل چھ چھ یہ گو الگ گو الگ چھ وان بدل مل جا بی جا این مل ہو چھ یس یہ ججیر چھ یہ بنام پان پڑ تے یہ کیا اس ترام ڈیفیکلٹی چھ اچن ڈیفیکلٹی کیا یہ شو وای واریا ارچ من ات جان دون گج بان سچ گلت سچ گلت اگر واریس کلا سے بان روی اچ صفائی کرن کی چلن تو یہ شو وچن کی پر روی تاز اچ کرن محنت پان تے یہ اچ وات واریا کار تو اچ وات مول کنا اچھا یہ کو تا پرون وان یا سن گمیت کو لگ بھگ پنچا وری پنچا وری آئی تنس گنا تون باپ سب بیوان وان جو توی بیوان تے توی گئی ونا تل سکول وکول کین تے پورو نا کین می پور تری می چوری می تان باس میں پت کیا اس پورو نا پات اس نا پات پورو نو کیا پات تمن دون او بادل ہے سا پات آڑیو پور واری ہو پور تو مگر اس می پور نی کی بلگس پات ایک کام سی تے اخ کار اس پر چا گھر چلا شکر خدا کران چس پن محنت یا کم وچ کھوا گام چن ہوان خدا شکر چار پان دوی جے ساسن جمعہ پ جمعہ جے ساسن راش سے ہی ان کے تو ساسن جمعہ تو یہ چن کا سان خدا اس یہ چ برگائی تھوز ان کے برکت چس کران کم اس کو مان دو چس بنی یہ تو کر وقت تم وقت بان تو تو او تو تم یہ تو کو واریا بان تو چوان چ بیر بالانی ججیر کرو دوست
Birbal vakti. Aa, at bu vakit at gonda sen yat kariyor bantı. Magar andan çünkü kiyen ya. Ya da bak tam vakit çayu kiyatan çu duva çu kiyatan ya basay man şiyat veri satat veri gay tam vakit zaman. Timon çulu duva. Duva çasay kuadrat. Kuadrat aslan. Cir niwa. Bayır ya niwa. Ya bir sun cecir fırtırsa niye cecir? Su niye cecir? Ya bir şey cecir niye? Ya çok zavallıs mihnet yapmak lazım. Acaba Allah Teala şu barikatçı natiyat, eğer yaptık hesabı bozup, telik kayna kayrak, yani rüttel kayıp bozup, ancak hukuk işi falan tamun işi de falan katrima çıkmamız lazım.